اساں تے اے دعاواں کرنے ساں کہ پانی جیڑا نا، او زیادہ اپر نہ اچھے، تے پانی تو پہلے پہلے کم مکمل ہوئی جاوے، اے ٹاپ اپر لگے جان۔ کہ علامہ اقبال روڈ اجے وی اس لیول نی نہیں بنتی۔ اور اس نے وچ کیا چیز آڑے آونی سی کہ جی فنڈنگ کونی، ٹھیک ہے، فنڈ نا ایشو جیڑا نا، او ہمیشہ رہیا ہوا ہے۔ اور یہ ایشو جیڑا ہوا ہے ہن رٹھوعہ ہریام برج اپر وی آئی گیا کہ 1.5 ارب روپیہ ایف ڈبلیو او فی الحال اپنے کولوں اتھے انویسٹ کری چکی ہے۔ اساں وی پرزور اپیل کرنے آں حکومت آزاد کشمیر کی، وزیر اعظم آزاد کشمیر کی، کہ تساں اس پلا نی ذمہ داری لئی سی۔ ایسا تکنے پے او کرین، جس کرین نی مدد نال لوہے نے بڑے پلر ہن، او فٹ کیتے سن، میرپور سائیڈ بھی اور اسلام گڑھ سائیڈ بھی۔ ایسا تکنے پے او بن میرپور سائیڈ، اور کافی زیادہ اس نی ہائٹ کر چھوڑی ہے۔ اسلام گڑھ والا جڑا بن سی نا، اس نے تو بھی اس نی ہائٹ جڑی ہے نا، او اوپر ہوئی گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 11 مئی 2025 اور اتوار نا دن، اور رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ تساں نال اج شیئر کرساں۔ تے کل نا تساں ولاگ تکیا ہوسی، اس تو بعد جڑا نا دل کافی زیادہ اداس ہے۔ کل میں ولاگ اپلوڈ کیتا سی، کافی سارے ماڑے جڑے تکنے آلے انہاں کمنٹ کیتے ن، کچھ جڑا بہوں غصے نا اظہار بھی کیتا ہوا ہے، اور کچھ جڑا اس کی تھوڑا جہا نارمل لیا ہوا ہے۔ تے باقی ہے کہ اس نے اپر بھی اج نے ولاگ وچ اگے گل کرساں جلی کے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں کی دینے آں جناب اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور نی۔ جی جناب، تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ سب تو پہلے تساں کی تکانا کہ بوٹ سروس چلنی پئی ہے، اسلام گڑھ ٹو میرپور اور میرپور ٹو اسلام گڑھ۔ بائیک جڑا وا اس نال کنی کے جائی سکنے ہو اتھوں، اور آپوں ہی بہی کے جائی سکنے ہو بوٹا چ۔ اتھوں پلا نے کولوں جڑا نا دوواں سائیڈاں پورے سروس چلنی ہے۔ باقی ادھر تکنے پے او کہ بن جڑا اس کی مزید اچا کرنے پے۔ آخری پلر پر ورک ہوئی رہیا ہوا ہے۔ اس تو بعد ٹاپ اپر جڑا بیم ہے نا، اتھا بھی کچھ بندے کھلتے ہوئے نا تکنے پے او۔ باقی تساں کی لوہے نے پلراں نے پرلے پاسا بھی تساں کی مشین نظر اچھنی پئی ہے۔ تے اچھو ہن جلنے آں کول اور تساں کی اپڈیٹ دینے آں کہ میرپور والی سائیڈ پر کیا صورتحال ہے اور پانی جڑا اور مزید کتنا اوپر آیا۔ اس تساں دوسری سائیڈ نا ویو تکنے پے او، پلے نے دوسرے پاسا میں، اور اس سائیڈ تکو جناب منگلا ڈیم، اور اتھوں ٹاپ اپروں ویو تکو بن نا۔ کافی زیادہ جڑا نا ہائٹ کر چھوڑی ہے۔ اسلام گڑھ آلی جڑا بن ہے نا، اس نے تو بھی اس نی زیادہ ہائٹ کر چھوڑی ہے۔ اور سٹل اجے اس نے اپر مٹی پینی پئی ہے اور اس بن کی جڑا نا او سیٹ کرنے پے۔ لیول کرنے واسطے اے مشین بھی ہے وے۔ اور اس سائیڈوں بھی ہن مٹی جڑی ہے نا کڈی ہے نے۔ اور سارا فوکس جڑا میرپور آلی سائیڈ پر او جڑا بن ہے اس نے اوپر ہے۔ آخری پلر نی جڑی بیس ہے اس نے اوپر بھی بندے کم کرنے پے، اور ٹاپ اپر جڑا نا اس نے اوپر بھی پروسیس شروع ہے، جڑے رنگ وغیرہ پانے۔ کل نا ولاگ تساں ماڑا تکیا ہوسی، جیڑا پریس کانفرنس نا جیڑا میں کل اپنے نارمل ٹائم پر جیڑا لایا سی، اور اس نے وچ جیڑا نا او ساری اپڈیٹ دتی سی کہ کم جیڑا او کتھا تکر پہنچیا۔ باقی ایہہ سی کہ ایف ڈبلیو او نی طرفوں تے جیڑا کم سی او اپنے جیڑا ٹارگٹ سی اس نے تو وی پہلے انہاں مکمل کیتا ہوا ہے کہ پانی اس لیول پر پہنچنے تو پہلے انہاں اپنا سارا پروسیس جیڑا مکمل کر چھوڑیا۔ لیکن جیڑا دوا پنڈورا باکس کھلیا ہوا ہے، او بالکل ساڑے مائنڈ وچ نہیں سی۔ بلیو کرسو کہ اساں تے اے دعاواں کرنے ساں کہ پانی جیڑا نا او زیادہ اپر نہ اچھے، پانی تو پہلے پہلے کم مکمل ہوئی جاوے، اے ٹاپ اپر لگے جان۔ لیکن تساں کی پتہ نا کہ ساڑے آزاد کشمیر نی ایک، جس کہی سکنے ہو کہ بدقسمتی کہی سکنے ہو، اس تو پہلے جیڑا اسی ایک علامہ اقبال روڈ نی مثال جیڑی ہے، او میں دیساں کہ علامہ اقبال روڈ اجے وی اس لیول نی نہیں بنتی جس لیول نی اے روڈ بننی سی نا۔ جس طرح سیون سٹار والے دسیا سی کہ سٹارٹنگ اس نے تھلے ایک لیئر پیسی اور پھر اس نے اوپر ٹاپ اپر پھر دوسری لیئر پیسی، لیکن ہے کہ او دوسری لیئر جیڑی ہے نا، او اجے تکر کونی پئی۔ ٹھیک ہے، تے فی الحال جیڑا او پہلی لیئر پئی سی، او وی تریاں قسطاں چ پئی، اور اس نے وچ کیا چیز آڑے آونی سی کہ جی فنڈنگ کونی۔ ٹھیک ہے، فنڈ نا ایشو جیڑا نا او ہمیشہ رہیا ہوا ہے، اور ایہہ ایشو جیڑا ہوا ہے ہن رٹھوعہ ہریام برج پر وی آئی گیا کہ تساں تکی سکنے ہو کہ اج تو 18، 20 سال پہلے نا پروجیکٹ ہے اور اس کی شروع کیتا گیا، اور پھر جیڑا نا اس نے پر انہاں کی مجبوراً کل پریس کانفرنس کیتی اور انہاں آگاہ کیتا کہ جی اساں نے فنڈ جیڑے ن او اساں کی دیو تاکہ اساں اس کم کی مزید جیڑا اگے کھڑا۔ اور 1.5 ارب روپیہ جیڑا ہے، تساں خود کل پریس کانفرنس ہی سنتا ہوسی کہ 1.5 ارب روپیہ ایف ڈبلیو او فی الحال اپنے کولوں اتھے انویسٹ کری چکی ہے۔ اگر اے پیسے اگر او اپنے کولوں انویسٹ نہ کرنے تاں پھر ہوئی سکنا سی کہ فروری وچ یا مارچ وچ اے کم سٹاپ کر چھوڑن۔ لیکن انہاں اپنے ٹارگٹ تو پہلے ہی او کم مکمل کر چھوڑیا۔ اور اگے نے کم وی اگر فنڈ ٹائمے نال لبھی جانے تے اے مکمل ہوئی سکنا وے۔ اور جیڑے اتھے نے متاثرین منگلا ڈیم ہن، انہاں نا اے خواب پورا ہوئی سکنا وے۔ اور جنہاں لوکاں کی اس نا سفری فائدہ ہوسی، انہاں کی فائدہ وی ہوئی سکنا وے۔ تے اساں وی پرزور اپیل کرنے آں حکومت آزاد کشمیر کی، وزیر اعظم آزاد کشمیر کی، کہ تساں اس پلا نی ذمہ داری لئی سی اور تساں جناب اس نے جیڑے فنڈ ہن او ریلیز کرو، تاکہ جیڑا اے کم ہے اس نے اندر کوئی تاخیر نہ اچھے اور نہ ہی اے سلو ہووے۔ جس سپیڈ نال چلنا پیا، اے اسے سپیڈ نال چلے، تاکہ اپنے جیڑا ٹائم دتے ہے انہاں، اس نے تو پہلے اے مکمل ہووے۔ تساں تکنے پیو بن میرپور سائیڈ، اور کافی زیادہ اس نی ہائٹ کر چھوڑی ہے۔ اسلام گڑھ والا جیڑا بن سی نا، اس نے تو وی اس نی ہائٹ جیڑی ہے نا، او اوپر ہوئی گئی ہے۔ اور اس کی جیڑا تکنے سو تساں کہ پش کری رہے ن، اور سائیڈاں اپروں وی مٹی جیڑی ہے نا، او بالکل لیول پر آننے پے، اور اسی بالکل برابر کرن لگے ہوئے ن۔ اور اس نی ہائٹ تساں تکنے پیو اندر والی سائیڈوں بہت زیادہ اس نی ہائٹ ہوئی گئی ہے۔ تیسرا سٹیپ سی جیڑا اس نے، او وی کنکریٹ پروسیس مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اور سامنے تساں تکنے پے او بکٹ جس نے اندر کنکریٹ پائی گیا تھا، اس نے اندر کنکریٹ پانے، جس طرح کل اسلام گڑھ والی سائیڈ نا تساں ولاگ تکیا راتی، او سیم چیز ہے۔ اور اس کی ہن جیڑا نا اتھوں چائی کے تے واپس کرسن۔ اور دو سٹیپ ہن جیڑے او بالکل فائنل ہوئی چکے ہیں، انہاں کی ترائی شرائی لانے پے، اور تیسرا سٹیپ ہے اس نے اندر کنکریٹ بھرن گئی ہے، اور چوتھا سٹیپ ہے جیڑا اس نے اوپر ورکنگ جیڑی ہے نا او شروع ہوئی گئی ہے۔ 3 میٹر نا ایک سٹیپ سی، پھر دوسرا 3 میٹر نا، پھر مڑی کے 3 میٹر نا، یعنی کہ 9 میٹر مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور نیکسٹ جیڑا نا او سی مکمل، تے 12 میٹر جیڑا نا مکمل ہوئی جاسی کم انشاءاللہ پانی اچھنے تو پہلے پہلے۔ میں ہن اس بن نے بالکل کارنر وچ کھلتے آواں، اور اس سائیڈوں جیڑا بن نی لمبائی ادھر وی تکی سکنے تساں، اور اس سائیڈ جیڑا آخری پلر ہے، اور اس سائیڈوں وی تساں بن نی لمبائی تکی سکنے ہو کہ کتھا تکر گئی ہے۔ اور ادھروں پانی جیڑا نا، اس نی ہائٹ جیڑی ہے، او وی اے تکنے پے ہو۔ اسلام گڑھ سائیڈ جیڑا ہے او مٹی جیڑی ہے نا ہور زیادہ اس سائیڈوں جیڑا سرکی گئی ہے۔ اس لے جیڑا نا اس نے اندر وار جیڑا نا او مٹی پان لگے ہوئے نے۔ باقی اس سائیڈ جیڑی بوٹ سروس ہے، جیڑی کمپنی نے بندے وغیرہ پار کرنی آنی ہے، او وی چلن لگی ہوئی ہے، تساں تکنے پے او۔ منگلا ڈیم نا پانی جیڑا او دن بدن اس نے اندر اضافہ ہونا پیا، اور کل نی نسبت اج جیڑا پانی ہے او مزید اوپر لا گیا ہوا ہے۔ تساں تکنے پے او کہ اتھوں جیڑا ہائٹ ہے نا، جیڑی اے جیڑا نالا بنتیا ہوا ہے بہوں بڑا، اس نے جیڑا نا ہن تھوڑا جا فرق رہی گیا ہوا ہے اتھوں پانی اوپر جانے کی۔ جیسے ہی اس ہائٹ کی جیڑا اے سامنے تساں کی فرق نظر اچھنا نا پیا پہاڑی، اتھا تکر پانی اگر جس لے فل ہوئی گیا نا، تو اس تو اگے پھر پانی پھیلی جاسی۔ اس سائیڈ نی ہائٹ تکی ہے نا، ہن دوسری سائیڈ نی ہائٹ وی تکو۔ اس سائیڈ نی ہائٹ وی جیسے اتھوں پانی جیڑا نا اے اوپر جاسی، تے پھر پانی جیڑا نا اس پورے ایریے چ پھیلی جاسی، کیونکہ باقی جتنی جگہ نا او بالکل بیلنس ہے، اور گہرائی آلی جگہ ایہی ہے، اور اس جگہ چ جیڑا نا مسلسل پانی جیڑا او بھرن ہونا پیا۔ اسلام گڑھ سائیڈ نی اگر اپڈیٹ تساں کی اج نی دیاں نا، تے او اے ہے کہ جیڑا بن ہے نا، اس کی اندر واروں جیڑا او مٹی پانے پے، کیونکہ باہر آلی سائیڈوں جیڑا نا او سرکنا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور کل تساں کی میں اندر نی سائیڈ وی کمپلیٹ دسی سی کہ ٹوٹل جیڑا نا اس نے اندر دراڑاں آئی گئیاں۔ اور اج اے سامنے تساں تکنے پے او کہ مشیناں لگی ہیں، اس بن کی جیڑا نا اندر واروں ہن مٹی پانے پے، تاکہ اس بن کی نا جیڑا او تھوڑا چوڑا کیتا جاوے۔ اس نی چوڑائی جیڑا ودھی جاسی، اندر وار ہور مٹی پئی جاسی، تے جیڑا آخری جیڑا پلر ہے، اس نے اپر جیڑا ورک ہوئی رہیا نا، اس نے تھوڑا ٹائم ملی جاسی۔ باقی دوسری اپڈیٹ اے ہے کہ اس سائیڈ وی جیڑا نا دو پروسیس جیڑے سن او مکمل ہوئی چکے، 3 میٹر پہلا اور 3 میٹر دوسرا۔ اور ہن جیڑا نا تساں تکنے پے او کہ اس نے اوپر جیڑا نا لمبائی چ جیڑے سریے لگنے سن نا، او لائی چھوڑے نے اج۔ اے سامنے نی سائیڈ تساں تکنے پے او مکمل ہوئی گئی ہے۔ اسے طرح اس نے چواں پاسے جیڑا نا او سریے کھڑے لاسن اور پھر مڑی کے تے اس نے اندر رنگ پروسیس ہوسی اور پھر تیسرا سٹیپ ہے نا جیڑا او وی اس نے اندر کنکریٹ مکمل ہوئی جاسی۔ اے سی اج نی اپڈیٹ جیڑی رٹھوعہ ہریام برج نی اسلام گڑھ سائیڈ نی۔ باقی میرپور آلی سائیڈ تساں کی میں سارا وزٹ کروایا ہوا ہے۔ جی جناب، اے سی رٹھوعہ ہریام برج میرپور نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ اپڈیٹ نال کل دوبارہ تساں نال ملاقات ہوسی، تے اسے نال مکی اجازت اج نے ولاگ توں۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔